منی نام طاہرہ بلوچ ایں اور مرچی ما کہ استیں پی ٹی وی طرفا چہ اتکیں، پی ٹی وی چونکہ اینکر پرسن آں، ایز آرٹسٹ اور اینکر پرسن من کار کنگا۔ ایشان کسے آرگنائزیشن کہ بورڈ جتی ایں، ایشان یک مرچی تھیٹر ءِ ذریعہ یک شریں پروگرامے پیش داشتا۔ مین ایشو ایں کہ مئے بلوچستان ءَ اے ٹائما ارلی ایج میرجز کہ کسانیں عمر ءِ جنکاں نگدے سیر دینت، اولی ایشانی ڈرامہ ہمے ایشو سرا بیتا اور ہرچی کریکٹر آئی توکا بیتگاں، باز شری آ وتی کریکٹر نبھائینتا، شری آ کہ ہمانا کریکٹر دیگ بیتا، آ ہمے ایشو ہائی لائٹ کتا و پیش داشتا۔ آئی رندا یک دگہ ڈرامہ بیتگ ات ہراسمنٹ سرا، ہما دے باز شری آ پیش داشتا اش۔ اور آ سیمی ڈرامہ دے بیتگ ات، ما سئیں ڈرامہ دیتگاں تو چارتگاں تو منا باز وش بیتگاں۔ سئینا وش اشیں کہ سے مین مقصد ہمے بیتا کہ چونکہ ایرنگے یونیورسٹی، ایرنگے کہ سے اکیڈمیز آنی توکا کہ اے چیز بی آں، مئے نوجوان، مئے یوتھ، مئے ورنا گلیں دانشتو مئے پروگرام چارگا انت، ہمے چیزے گین کناں تاکہ چیا کہ مئے مستقبل ہمیشہ، ملک مستقبل ہمیشہ، ہمیشہ دیما روگی وتی کہ سے وتی ملک ءَ را مزید دیما برگی، وتی کہ سے بلوچستان ءَ مزید دیما برگی۔ گڑ باید ایں کہ ہمے چیزے یاد گراں کہ ہراسمنٹ مطلب ہمیش نہ انت کہ تو فزیکلی کسے ءَ را کہ ہرٹ کنئے، یک جنینے ءَ را، گڑ تو سمجھو اگر جتئے، جنگ ہمے نہ انت۔ تو یکے اگر وتی نظراں چہ گندئے شری ءَ مچارے یا یک ہبرے، یک جنینے روت تو کمنٹ پاس کنی، ماشاءاللہ، خوبصورت وغیرہ وغیرہ نا۔ تو اے شنی ہما کہ گشوخ آہاں فرق نہ کفی، لیکن ہما جنین کہ روگ ءَ ایں، آہی سرا چنچو اثر انداز بیاں، آیا روچے کسے سوچے تھا، یا یک جنینے کہ روگ ءَ ایں، جاب کنگ ءَ ایں، آہی ءَ را چنچو ہبر گوشدارگ کپگ ءَ ایں، وتی لوگ ءَ چہ و ہموندا کہ کار کنگ ءَ ایں، ہموندا مسائل چنچو فیس کنگ بیگ ءَ تھی۔ ایشی چہ علاوہ وتی پدا ہسبینڈ ہبراں دگہ اشکنی۔ یک مزنیں چیزے کہ من دا یاد گپتوں، مئے کہ کمپیئر یک شریں ہبرے گوشتگ ات کہ جب جنین مردین بی تو ڈنا شدو کار کنگ ءَ ایں اور تو مردین دے ہمے پیما جنین ءِ پیما اگر ڈنا کار کنگ ءَ ایں تو واپس لوگا بے، لوگا وتی کاراں دے آپس ءَ ما مل بیٹھ کے کنت دوئیں۔ ہمے نہیں کہ بھئی جنین جاب اگر کنگ ءَ ایں، ڈنا دے برو کار کن اور واپس لوگا دے بے کار کن، اے شر نہیں۔ دوئیں اگر ڈنا کار کنگ ءَ ایں، باید ایں دوئیں لوگ کاراں دے شریا کناں۔ اور ارنگی شریں پروگرام منی خیال ءَ باید ایں کہ مدام مدام بیاں اور ہر جاگہ بیاں اور مئے بلوچستان ءِ کسے یوتھ، ورنا اور مئے بلوچستان ہر مردم باید ایں کہ اویئر بی، اویئرنس واسطہ باز زیادہ ضروری ہے۔ Thank you so much. تو اے سجی چیز گوشت، تئی حل چی ایں؟ تئی چی طریقہ ای حل بنت؟ تئی مسئلہ حل بارا ہراسمنٹ کم بیتی یا کہ جنک ہستا کہ آ ایزیلی وتی شکایت درج کت کنت؟ تئی حل چی کنی؟ منی خیال ءَ اولی درستاں چہ حل مزن ہمیشی کہ تعلیم حاصل کنگ، یک جنینے تعلیم یافتہ بیت، آئی ءَ خبر کپی منی رائٹس چیا۔ یکے کہ لوگ ءَ نشتگ ءَ، لوگ ءَ چہ ڈن ءَ نہ در کپتا، ایون لوگ ءَ چہ ڈن ءَ بازار ءَ نہ شتا، آئی ءَ چی معلوم ہے؟ آ گوشی منی رائٹس ہمیشہ منی مرد کسے منی واسطہ ورگ بیاری، من دو ٹائم ورگ وراں بس، باقی من، اے منی رائٹ ایں، لوگ ءِ درو کاراں من کناں، منی مرد ءَ را آف گلاس دے وت چست مکن۔ من آئی ءَ دیاں، اے منی چیا کہ حق ایں۔ آ ہمے نہ سمجھی کہ مرد ءِ چی حق آں، مرد ءِ آئی حق کہ صرف نان بیاری دات۔ گڑا ایشانی واسطہ درستاں چہ پیسرا باید ایں کہ تعلیم حاصل کن، یک جنین تعلیم حاصل کن، پدا وتی رائٹس آنی معلوم بی، اویئر بی باز زیادہ، آئی خبر کفی کہ بھئی کجام جاگہ من روگی، اگر خدا نخواستہ من ہراس بیتگاں یا من کمپلینٹ نے درج کنگی، تو ہما راہانی آئی معلوم بی۔ اور چونکہ این جی اوز گل باز شر کار کنگ ءَ انت اور باید ایں این جی اوز گلی گلی، محلہ محلہ برواں کار کناں اور ہر جنین ءَ را اویئر کناں کہ بھئی ایش مئے رائٹس آں اور شمارا کسے اگر ہبرے کنت ایشی خلاف شمارا ایک ایسے ایکشن گرگی ایں اور ایشان درو کہ چیز معلوم بیا، راہ معلوم بیا، منی خیال ءَ مسائل رونت آستے آستے حل بیانا۔ Thank you so much. مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔